خوشي ته ان وقت ٿيندي آهي. جڏهن وڏي سفر تي وڃڻو هجي ۽ دري واري سيٽ ملي وڃي. توهان کي خبر آ؟ نه خبر نه ٿن، اسان ٻڌايون ٿا. هاڻي اهي ڏينهن به اچڻ وارا آهن. ماڻهو وهنجڻ ويندا ۽ مٿو ڌوئي موٽي ايندا. جيڪڏهن زماني جي رش ۾ اسان کي ڳولي نه سگهو. ته هڪ دفعو چانهه جو نالو وٺجو. ۽ اسان جي اچڻ جي اسپيڊ ڏسجو. توهان کي خبر آ؟ ڇوڪرين جي مٿي ۾ عقل هجي نه هجي. پر جون ضرور هونديون آهن. تنهنجي وڃڻ کان پوء وقت رڪجي ويو. پوء خبر پئي ته واچ جو سيل ختم هو. صبح جو اٿڻ کان پهريان ٻه ڪم ضرور ڪيو. هڪ دل سان شڪر ادا ڪيو ته توهان زنده آهيو. ۽ ٻيو لڪس سان وهنجو ته جيئن ٻيا به زنده رهي سگهن. يار شفقت، توهان ڏي ڊيلي نوان ماڻهو ٿا اچن ٻارن ٻچن سان، ايڏي راهه اٿئو ڇا؟ نه يار قرض رهيل اٿن، ميڙ کڻي ايندا آهن ته ڏيو. ڪنهن کي عشق ٿيندو آهي. ڪنهن کي پيار ٿيندو آهي. ۽ اسان جهڙن کي سدائين بخار ٿيندو آهي. ڪجهه ماڻهو فساد جي جڙ نه بلڪه پورو وڻ هوندا آهن. يار شفقت، جنهن کي وار ناهن هوندا اهي عقلمند هوندا ٿي. هه، تڏهن چئو نه اڄ تائين مون ڪا گنجي عورت ناهي ڏٺي. ڇوڪريون ٻن قسمن جون هونديون آهن، هڪ پيدائشي خوبصورت ۽ ٻيون وري پنهنجي محنت سان. هميشه ڪم اهڙو ڪيو جيئن ماڻهو چون تون رهڻ ڏي، مان پاڻ ڪيان ٿو. ننڍپڻ ۾ جيڪي ماڻهو در کڙڪائي ڀڄي ويندا ها. اڄ زندگي انهن کي کڙڪائي سود سميت بدلا ٿي وٺين. ڏينهن جو سج رات جو تارا هوندا آهن. ڏينهن جو سج رات جو تارا هوندا آهن. هر وقت آن لائين رهڻ وارا اڪثر ڪنوارا هوندا آهن. ڇورا چونڊي چونڊي پروفائيل تي اهڙيون سهڻيون تصويرون رکن ٿا. ڄڻ مصر جا شهزادا آهن. سامهون ملن ٿا ته هڪ پاچو هيٺ هڪ مٿي هوندو اٿن. اگر گهمڻ ڦرڻ تي دل چويو ۽ کيسن ۾ پئسا نه هجن. ته گوگل ميپ تي گهمندا ڪيو. اسان پاڻ هن وقت آمريڪا ۾ آهيون. ٻڌ يار زويب، چانهه ۾ نقصان آ يا فائدو آ؟ اگر پيئندين ته فائدو ٿي ۽ جي پياريندين ته نقصان ٿي. زندگي ۾ ٻه شيون پنهنجو حق سمجهي وٺجو. پهريون ڀاڄي سان گڏ ڌاڻا، ٻيو سموسي سان گڏ چٽڻي. پهريان ماڻهو جي عزت ان جي هٿ ۾ هوندي هئي. هاڻي انهن جي ميمري ڪارڊ ۾ هوندي آهي. يار شفقت، ڇو پريشان آن؟ بس يار دنيا وڃي آ چنڊ تي پهتي ۽ منهنجا سريجا اڃا تائين منهنجي شادي لاء راضي ناهن ٿيا.